السلام عليڪم منهنجا پيارا ڀائرو، اميد آ توهان سڀ خير خيريت سان هوندو، خوش هوندو، آباد هوندو، جاٿي به رهندو خوش رهندو، آباد رهندو. الله توهان کي ڍير ساريون خوشيون نصيب فرمائي. مان توهان جو هوسٽ سجاد علي هيسباڻي ۽ اوهان ڏسي رهيا آهيو يوٽيوب چينل سجاد علي هيسباڻي. اڄ توهان ڀائرن لاء هي ڏاڍو زبردست سان ايپ آندو آ، ڏاڍو مزيدار ايپ آ، توهان ضرور هن کي استعمال ڪجو، انشاء الله هن مان توهان کي ڏاڍو فائدو حاصل ٿي سگهي ٿو. اگر جنهن ڀاء اسان جو چينل سبسڪرائب نه ڪيو آ، اسان ان کي رڪويسٽ ٿا ڪيون ته اسان جي چينل کي توهان ضرور سبسڪرائب ڪجو ۽ هي اسان جو جيڪو وڊيو اچن ٿي هن کي مڪمل واچ ڪجو، انشاء الله توهان کي هن ۾ ڏاڍو فائدو حاصل ٿي سگهي ٿو. هلو توهان کي وٺي ٿا هلون پنهنجي موبائل جي اسڪرين طرف، ڏيکاريون ٿا ته هي سافٽ ويئر توهان ڪيئن انسٽال ڪري سگهو ٿا ۽ ڪيئن ڊائونلوڊ ڪري سگهو ٿا. اور نيچي جو وو سبسڪرائب ڪا بٽن هي نا اس ڪو هٽ ڪرو جلدي سي ڪرو سبسڪرائب. السلام عليڪم فرينڊ، اڄ توهان جي لاء اسان زبردست وڊيو کڻي آيا آهيون جن سان توهان استعمال ڪري ڏاڍو فائدو حاصل ڪري سگهو ٿا. آل ڪنٽري جا آل ورلڊ جا جيڪي به نمبر آهن توهان باآساني انهن کي ٽريڪ ڪري سگهو ٿا ته هي نمبر ڪنهن جو آهي، ڪنهن جي نالي تي نمبر آهي، باآساني پنهنجي گهر ويٺي توهان چيڪ ڪري سگهو ٿا. خدا را بس توهان رڳو هن غلط مقصد جي لاء استعمال نه ڪجو، سٺي ڪنهن مقصد جي لاء توهان هن کي استعمال ڪجو. توهان کي ڪو اگر تنگ ڪري رهيو آهي نمبر، توهان ان جي ايڊريس معلوم ڪرڻ چاهيو ٿا ته هن ايپ کي توهان استعمال ڪيو، هي توهان جي لاء فائديمند ٿيندو ۽ صرف هن کي غلط ڪمن جي لاء استعمال نه ڪجو. هلو ته اسان توهان کي وٺي ٿا هلون پنهنجي ته معنيٰ هي سافٽويئر ڪيئن ڊائونلوڊ ٿيندو، توهان کي وٺي ٿا هلون پلي اسٽور جي I D ۾، جيڪا هر موبائل ۾ پلي اسٽور جي I D هوندي آهي، توهان ان کي اوڪي ڪجو. هاڻي مثلاً هي پلي اسٽور آهي، مان هن کي اوڪي ڪندس. جيئن اسان پلي اسٽور ۾ آياسي، هتي لکنداسي P U double F I N, اهو لکي توهان اوڪي ڪندو. توهان جيئن سرچ ڪندو ته توهان وٽ هڪڙو هي براوزر اچي ويندو، توهان هن براوزر کي ڊائونلوڊ ڪجو، انسٽال ڪجو هن کي، ڇو ته آلريڊي مون وٽ انسٽال ٿيل آهي ته مان هن جي ڪري هن کي پوئتي بيڪ ڪري توهان کي ڏيکاريان پيو هن جا فيچر جيڪي آهن ڪهڙا ڪهڙا آهن، اسان اهو سسٽم ڪيئن هلائي سگهون ٿا جيڪو توهان کي اسان ٻڌايو آهي. هاڻي مان هن کي سرچ ڪندس، هتي اچي ويس. هاڻي اسان هن کي هلائينداسين. هاڻي هتي مٿي توهان کي سرچ نظر ايندي، توهان سرچ ۾ ايندو، هتي لکندو ڊي بي، هتي لکندو D B centre U K C E N centre U K, D B centre U K اسان لکنداسين، هن کي اسان اوڪي ڪنداسين. اسان جيئن هن کي اوڪي ڪيو ته هتي توهان کي مٿو مٿو پهرين نمبر تي توهان کي هي ملي ويندو، توهان هن کي اوڪي ڪندو. توهان جيئن ئي هن کي اوڪي ڪندو ته هتي توهان کي سامهون سرچ بار نظر ايندو. هاڻي توهان ڏسو پيا نه هتي هي چئي پيو انٽر ڪيو پنهنجو موبائل نمبر. پهريون جيڪو زيرو هوندو آهي توهان اهو نه لڳائجو، مثلا جيئن مان توهان کي ڏيکاريان پيو هي نمبر درج ڪري ڏيکاريان پيو، توهان ائين ئي لڳائجو. جيئن هي نمبر آهي هڪڙو، مان هن کي درج ڪيان پيو توهان کي ڏيکاريان پيو. هاڻي هن طريقي سان توهان هي نمبر لڳائيندو، هي نمبر توهان لڳائي ڪري پوء هن کي توهان سرچ ڪندو، هي سرچ معنيٰ بٽڻ جيڪو آهي توهان هن کي اوڪي ڪندو. توهان جيئن هن کي سرچ ڪندو ته هن جا جيڪي معنيٰ ڪجهه آپشن آهن هي کلندا، توهان کي ڏيکاريون پيا. هاڻي هي اسٽارٽ هلي پيو، اسٽارٽنگ ٿئي پئي، معنيٰ هن جو سسٽم جيڪو آهي هلي پيو. توهان کي مان ڏيکاريان پيو ته هي پوري ڊيٽيل اسان کي ٻڌائيندو ته هي ڪنهن جي نالي تي آهي، هي ڪنهن جي نالي ڪاٿان هلي ٿو، ڪهڙي شهر مان هلي ٿو، پاڪستان جي ڪهڙي شهر مان هلي ٿو يا ٻي ڪنهن ڪنٽري مان ڪاٿان هلي ٿو، ڪهڙي ملڪ جو به نمبر هوندو توهان بآساني هن کي ٽريڪ ڪري سگهندو. صرف رڳو هن کي توهان غلط مقصد جي لاء استعمال نه ڪجو ۽ سٺي ڪنهن مقصد جي لاء توهان هن کي ضرور استعمال ڪجو. ڏاڍو زبردست سافٽويئر آهي، انشاء الله توهان کي ڏاڍو پسند ايندو. هي پوري ڊيٽيل توهان کي ٻڌائيندو. اگر ڪو به توهان کي نمبر تنگ ڪري رهيو آهي، توهان پريشان آهيو ته يار ان جي ايڊريس سان ڪيئن معلومات ڪيون، مڪمل ايڊريس توهان کي، شناختي ڪارڊ نمبر، جيڪو به ڊيٽيل هوندي توهان کي هي ٻڌائيندو. هاڻي هي سرچ جيڪو آهي تقريبن هلي ٿي پئي، هي جيئن مڪمل ٿي ويندي ته معنيٰ هو اچي ويندو اسان جي اسڪرين تي. هاڻي هي ڏسو تقريبن ڪمپليٽ ٿيڻ واري آ. هاڻي هي ڏسو اسان وٽ هي اچي ويو آ نمبر، هن جو اين آء سي نمبر به اچي ويو آ، نالو به اچي ويو آ، توهان ڏسي ٿا سگهو محمد نالو اٿس، هن جو نالو محمد اسلم، اسلم محمد اسلم اٿس ۽ شناختي ڪارڊ نمبر به اٿس ۽ هي جيڪو آ سکر سٽي جو آ. هي مڪمل توهان کي ايڊريس هر شي ٻڌائيندو. زبردست سافٽويئر آهي، انشاء الله توهان کي پسند ايندو. اگر هي توهان کي وڊيو وڻي آهي ته اسان جي جيڪو آهي نه چينل کي توهان ضرور سبسڪرائب ڪجو. نيڪسٽ به توهان جي لاء ڏاڍيون زبردست اسان وڊيو آڻيندا رهنداسين انشاء الله. اوڪي خدا حافظ.